ادا السلام علیکم سنگتا مشار اللہ کے کوڑے سلامان دے گا میں فورٹ منورو حاجی واحد بخش گزرانی ہوتا کا میں فلاکن گاؤں سن 2020 تو 4 سال ہفتمی مہینہ مشی 31 تاریخ روشا میں فلاکن گاؤں اللہ میں دوستاں سنگتاں خوش کنا اذا میں محفل موجود ہیں سنگتانی فرماشیں سوری لالو بازار باز سوری خامد بشک فرماشیں ناڑی نور خان فرماشیں شوکت گوری فرماشیں ممدلی جاڑنی فرماشیں بازار باز جی یہ کہ نظام ہوئے فرماشیں میں بجی موجود ہیں بازار باز اور یہ کہ غلام رسول فرماشیں اللہ سنگتاں دوستاں میں خوش کنا اور اے خاص کر فرماشیں حاجی جی وڈرا مہردین بازار باز اللہ مڑی میں دوستاں سنگتاں خوش کنا ادا منگوشتا اشکنے مچی نشتگے مرداں کسوے نوخیں شوار دیاں اے شاعرنا کل بے وفانی میں سنگتاں بازا گوشت منا سوری اتر دوستیاں نفا چینے دا میں امسر و ٹوکا پوہ نواں اے ہواں ہنچیں بے سریں کاریں کے پڑتا افسوسا کسن گاں ترا ہے رسولیتی زندگی دے گی رو سے دستا ہر دن جہاں مرشی بے قدرانی چان سو دور مطلبی ورشن زواں اے بارگیں منڈو صورتی زادر محبتا ہچی پوہ نواں اے ملک ڈاکویں لٹیاں جانا شوقنے بازیا کو دلاں چو دل کو قبضہ سین گادا سی گڑ پیٹ تے چوکا شن خان چرگی گار واڈا رندا ڈاکٹراں دورو شرکنا ہر شویروگی حاضری دیگی کورٹاں پیشی مافنواں ہوش تیرے ڈولا پنجنگی چل وے سیالا اید شفاں دے متی چوکا کسن سمجھی کہ پرما پڈوکی استنواں ہمیں لنگنو ویلا مت شاورا کب تگا بازیں منجو گما مجنو لیلا جوسراں چر بیس گا ہیلا تن شداں تو کلی مستا سمولا زہیراں پنگریں کوہاں پند جتاں شے مریدانی وز تو ڈکاں تو الکاں در کپتر دیاں آش تو بھٹی اندرا سد کو ممدلی بھی تگا پکو رنگ سیلاں دا اپسا کوئی نیست تھی گلا آن وسی مٹا ترد وساں مت کی نیے دور ہمار گانا ہے ہنچو روگا بولے نواں ہے اے تو رزالے سمورا بیسانا تو کلی ڈکاں مرد سہاں اگر پیاد گا سوچے اکلے بیسا تگو ماد نزوارا بھیٹ نخان ہے زورتا گندی متڑا دارے نہ مٹکنے ساری گو جوان گا مہی میں یٹو کا دلا دارے پکری روشے شوار نواں شواسی دلا لو ہیں لگا مدد صبر بھاڑو نیٹ چڑھاں استندا اے تو یہ خاص ہیں ظاہر ٹوکے سمجھ گا آسان استن بیان اگر دل کی تے جندہ ٹوکن منی منتا دے می تان کا گراں اے سنگ دلا ایکر سوال کای پوجی اگا دے گی پیرو قران اگر قسمتاں کون تا گنڈ دے دوستی ممدلی دشف میں نے ماہش تو دہاں تر براوری چوکے کہاں میڈولیں کے شرط ماں پورا گون تنواں تر ناگو مارو شیرو لکن کلی چوکی را مہرا مال توڑاں خیر مترا اگھی کی سوا ڈساں اکلا سوچا کنتا مزاں اے دوست وفادار وطر نیلی لال چاں تی پجی نخاں نیم گا دودم پہ چگل بازیں مردما جلدی کھڈ جنا مرشی کس وے چاہیں نا ہمیں ڈولیں براوری دوستاں کرد کنا اے دورنا سیاکا میں چگلانی حال وار راستے کار نخاں آن وسی سے نا ربیت گا ہٹ پھیلنی ہمیں کارا بٹو بلا سوری نہ گئے روشیا پرو ہلندا نہ کیا تھی تک کنا